بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرینداں میݙے تساں سارے بھرا ٹھیک ہوسو۔ چینل دے اتے پہلی دفعہ آئے ٻیٹھو تاں ایکوں سبسکرائب کرو چا۔ شروع کریندوں اڄ دی ویڈیو۔ جرم دی دنیا جیڑھے ویلے کوئی اختیار کریندے، اوکوں بظاہر بڑی آسان لڳدی ہے، لیکن قانون فطرت اے لکھ ݙتا ویندے کہ جیلے تساں کرائم کریسو، تہاݙا انجام بھیانک اور دردناک تھیوݨے، اور اساں ݙیکھ وی چکے ہیں۔ اے آسان پتہ ہے کیویں لڳدی ہے؟ آسان ایویں لڳدی ہے بغیر محنت کیتے، صرف تہاݙی دہشت کنوں خوف زدہ تھی کے لوگ تہاݙے منہ وچوں جیڑھا حکم نکلدے اونکوں پورا کریندن۔ کہیں کوں فون کیتے وے، ہیلو، میں فلانا الیندا پیاں، 2 لکھ روپے دی رقم پچا، او ہتھ ہی ٻدھیندے، پیسے ہی آن ݙیندے۔ تساں اوندے نال ناجائز خواہشات پوریاں کریندو۔ پچھے تہاکوں آسان لڳݨ پئے ویندے کہ ہل اے کم تاں سوکھا ہے۔ پچھے تساں آہستہ آہستہ اپݨے انجام دی طرف ویندو پئے، غیر محسوس طریقے نال ویندو پئے۔ لادی گینگ ڈیرہ غازی خان دے وچ دہشت دی علامت ہئی۔ اے او لوگ ہن جیڑھے تھاݨیاں دے اتے قبضے کر کریں انہاں دا اسلحہ چا ویندے ہن، بلٹ پروف جیکٹاں چا ویندے ہن، ولا ویڈیو بݨا کریں پولیس دا یا انتظامی ادارے دا تماشا بݨیندے ہن۔ اے واحد گینگ ہے جیندے ناں دے اتے سوشل میڈیا دے اتے پیجز چلدے پن بے شمار تعداد دے وچ۔ اور اتھاں سرعام لوگیں کوں لادی گینگ اچ شامل تھیوݨ دی ترغیب ݙتی ویندی ہے، دعوت ݙتی ویندی ہے کہ تساں آؤ ساݙی گینگ دا حصہ بݨو۔ اچھا، لادی گینگ اوں ویلے جیڑھا ہے دہشت دی علامت بݨی جیڑھے ویلے خدا بخش چکرانی ہک بندے رمضان کوں اپݨی مخبری دے الزام دے وچ اغوا کیتا۔ اوندی فلم بݨائی، اوندے اعضاء کٹے، اونکوں دردناک موت ݙتی، پوری دنیا نے ݙٹھا اور دنیا سکتے چ آ ڳئی۔ ایں ہی کوں ݙیکھ کریں سیکیورٹی اداریاں فیصلہ کیتا کہ ہݨ لادی گینگ کوں مکاوݨا چاہیدا ہے۔ انہیں کوئی ہک ݙو جاہ دے اتے ریڈ کیتا، جتھاں او ٻاہندا خودی چکرانی، اوندے گھر کوں مسمار کر ݙتا، اے ہتھیں نہ آیا۔ ہک لادی گینگ دا رکن ہے مجید جھنڈو، میں اوندی ویڈیو اتھاں نمی لا سڳدا، بڑی غلیظ زبان دے وچ اوں ڳالھیں ݙتیاں، پولیس کوں وی، رینجر کوں وی، ماء بھیݨ دیاں ڳالھیں ݙتیاں اور راکٹ لانچر مارݨ دی دھمکیاں ݙتیاں۔ کہیں واردات دے اتے جھڳڑا تھئے، جھڳڑا تھیوݨ دے بعد اپݨے بندیاں دے ہتھوں مجید جھنڈو جھنڈیا ڳئے۔ ہݨ اتھاں ظلم حدوں ودھیا جلے مٹݨ شروع تھی ڳئے۔ خودکار آٹومیٹک رولز ہن جیڑھے قدرت دے، او حرکت اچ ہن۔ میں تہاکوں آکھیا تھاݨے پولیس دے اتے تے قابض تھی ویندے ہن، انہاں دے اسلحے چا کریں تے وارداتاں کریندے ہن۔ اے قانون فطرت ہے جیڑھا انہیں کوں آپ کوں لڑا کریں تے آپس دے وچ مارݨ شروع تھی ڳئے۔ مجید جھنڈو ڳیا، یعقوب لادی، جیڑھے مجید جھنڈو کوں ماریا، پرسوں اوندا آمنا سامنا تھی ڳئے ہوں تھاݨہ کشوبہ دی بی ایم پی اہلکاریں نال، جیڑھے دے اتے انہیں قبضہ کیتا ہا، جیڑھے کوں تماشا بݨایا ہن۔ فائرنگ دا تبادلہ، پولیس والا ہک اہلکار شودا زخمی تھئے۔ یعقوب جیڑھا ہے او بی ایم پی دی فائرنگ دے نتیجے دے وچ ہلاک تھی ڳئے۔ ݙوجھا لاش، بلکہ تریجھا لاش، پہلا خودی چکرانی، ݙوجھا مجید جھنڈو، تریجھا اے یعقوب۔ مین کردار آہستہ آہستہ اپݨے انجام لو ویندے پئن۔ انہیں لوگیں اوں ویلے بالکل کائنا سوچا کہ کہیں دھی دا ݙاج گھر اچ لاتھے یا او ݙاج گھنݨ واسطے، ہتھ پیلے کرݨ واسطے پیسے لاتھن تے اساں او لٹیندے پیوں۔ کہیں دے حج اور عمرے واسطے کٹھے کیتے ہوئے پیسے لاتھن تے اساں او کھسی ویندوں۔ کہیں دی رادھی ہوئی ٻار اساں چاتی ویندوں۔ کہیں بیمار ماء دے آپریشن واسطے گھر لاتھے ہوئے پیسے ساکوں کھسی ویندوں۔ کہیں پیو پتہ نہیں کتنی محنت کر کرائیں اپݨے پتر کوں موٹر سائیکل گھن ݙتا ہا، تساں اوندی کن پٹی تے پستول رکھ کرائیں کھس گھدے۔ تساں کائنا سوچا ہا اساں ہک ٻئے دے ہتھوں مرسوں، اساں کیرلے مر ویسوں۔ جیڑھا بندہ ویڈیو بݨیندا ہا انسان ݙوجھے کوں مارݨ دی، اور دنیا پوری کوں ݙکھلیندا ہا کہ ݙیکھو میں اتنی ظالم ہاں۔ جیڑھے آپ اپݨے انجام کوں پہنچے، ݙو ڄہاڑے اوندی لاش لاتھی رہ ڳئی، کوئی سائیں کائنا ہا، لاش کوں وصول کرݨ والا کوئی کائنا ہا۔ بلدیہ نے لاوارث قرار ݙے کریں دفن کیتے۔ یار تساں اے جیݙے تکڑے ہاوے، اے جیݙا تہاݙا ناں ہا، تہاݙے آکھیے دے اتے لوگ اپݨی حق حلال دی کمائی بغیر چوں چراں کیتے پچیندے ہن۔ یار تساں جیڑھے ویلے موئے ٻیٹھو، تہاݙے اتے افسوس کرݨ تاں کجا، تہاݙی میت کوں گھن کرائیں وصول کرݨ والا، دفناوݨ والا ہی کوئی کائنی۔ کیا اینجھی ایندے اتے فخر کیتا ونڄ سڳدے؟ میݙا انہیں نوجوانیں کوں پیغام ہے جیڑھے ایسے لوگیں کنوں متاثر تھی کرائیں غلط کاری دا سوچݨ پئے ویندن۔ دنیا دے اتے آیو، جیڑھی دنیا دے اتے رہ ڳیو، جیڑھے وسیب وچ تساں رہ ڳیو، اتھاں ایسے کم نوے کیتے کہ کوئی تہاݙا سنگتی، تہاݙا دوست، تہاݙا رشتے دار اوں ویلے جیلے تساں بے ضرر تھی ڳیو، مر ڳیو، کجھ کرݨ جوڳے نوے رہ ڳئے، ہوں ویلے تاں تہاݙا جسم وصول کرݨ آون۔ افسوس نہیں ایسی زندگی دے اتے یا ایسی کارگزاری دے اتے؟ حق حلال کماوݨ، کھاوݨ، معاشرے دے وچ رہݨ، اتھوں ولا جیلے ونڄݨ، تہاݙے اتے کوئی اکھ ہنج وہاوے، تہاݙے حق وچ کوئی دعا چا کرائیں آمین آکھے، آکھے کہ اللہ سئیاں اینکوں بخش ݙیویں، ولا ہے زندگی، ولا ہے جہان دے اتے آوݨ۔ نہ تے پچھے دا کوئی فائدہ کائنی۔ اللہ تعالیٰ تہاکوں، سب کوں، ساریاں کوں، میکوں اپݨی حفظ و امان وچ رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔